السلام علیکم خان صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ یہ خان صاحب بھاگ رہا ہے جی۔ راشد شبیر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں اک نئی ویڈیو کے ساتھ۔ اس ویلے جا میں موجود ہاں جی، او موجود ہاں خیری، او کھمبے نے وچ بڑی آیا۔ اے میں ہتھ اگے کرنا جانا تے کھمبے نے وچ ہی بڑی جانا، پتہ ہی نہیں چلنا کہ میں آئی کتھے گیا۔ تے اس ویلے جا میں موجود ہاں جی، او اپنے گرائیں چ ہی موجود ہاں۔ کہڑی جا موجود ہاں جی؟ خیری بالا۔ اج ساڑے گرائیں تساں تکو جی، اج ساڑا گراں جیہڑا ہے جی، تھوڑا صاف ستھرا نظر آئی رہیا، کیونکہ اج موسم جیہڑا ہے جی، او صاف ہے۔ اتنا صاف کونی کہ جتنا ہونا چاہیے نا۔ اے تساں اندازہ کری کنو جی، کتنا صاف ہے۔ ادھر ساری تساں کی دھند نظر آئی رہی ہوسی ہے اور ادھروں تساں کی صاف نظر آئی رہی ہوسی ہے، کیونکہ سورج ادھر جا پینا جی، او ڈائریکٹ پینا، تو اس وجہ سوں صاف نظر آئی رہی ہے۔ باقی سورجا نے پچھے لگے جانا، ادھر جیہڑی ہے جی، او دھند ہی ہے۔ ادھر بھی دھند ہے، پر محسوس نہیں آئی رہی، کیونکہ سورج نی شعاواں جیہڑیاں پینیاں جی، او سدھیاں پینیاں۔ تے باقی موسم انتہائی ٹھنڈا آ، ٹھنڈا آ۔ ہفتہ ہوئی گیا کہ باہر نکلن نہیں ہونا آ۔ تے بندہ دل کرنا اتھے ہی ٹکیا رہے، کدھرے جائے ہی نہ۔ تے باہر نکلسی نہ، تے پھر ویڈیو کتھوں بنسن ہے۔ تے اج اساں نکلی آئے ہاں جی باہر، تکو ہے ہوندا کی ہے۔ السلام علیکم خان صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ یہ خان صاحب بھاگ رہا ہے جی۔ ہم بھاگتے ہوئے بندے کو بھی پکڑ لیتے ہیں۔ یہ ادھر سے چینی لایا، آٹا لایا، 10 کلو، زیادہ نہیں لاتا ہے یہ۔ یہ اسماعیل خان ہے، سملوٹھے موڑ پہ کام کرتا ہے۔ نہیں، نہیں، اب تمہارا پورا ویڈیو بنے گا، روزانہ آپ مجھے تنگ کرتا ہے۔ یہ ہے جی، اب کیا حال ہے؟ سب ٹھیک ہے۔ اور؟ اسماعیل نام ٹھیک بولا ہے؟ سب موبائل لگا، ویڈیو شروع ہے؟ نہیں، نہیں، شروع نہیں ہے نا۔ بند۔ کدھر گیا؟ کدھر جا رہا ہے؟ وہ جا رہا ہوں نا گھر۔ کیوں؟ میں جا رہا ہوں نا۔ کیوں گھر جا رہا ہے؟ جا رہا ہے نا۔ ابھی کیا بول رہا تھا؟ ہاں، زبردستی ہے۔ اچھا۔ ہاں، ہمارے علاقے میں آپ آیا ہے۔ پہلے ادھر تعارف کرانا پڑتا ہے۔ اچھا۔ آپ ہمارے علاقے میں، آپ کہاں سے آئے ہو؟ میں ادھر ہی کا ہی ہوں۔ یہ علاقہ تو ہمارا، آپ کو تو ادھر علاقہ ہے۔ میں ادھر سے کوئی بندہ بلا لیتا ہوں۔ کون ادھر کا ہے؟ آپ وہ ادھر کا ہو یا میں ادھر کا ہوں؟ میں۔ کدھر جا رہا ہے؟ ہاں؟ جا رہے ہیں نا گھر۔ گھر کیا کرنا ہے؟ ہاں؟ آؤ ادھر آٹا پکاتے ہیں۔ آٹا تو نہیں ہے، چینی ہے۔ چلو چینی ڈال لیتے ہیں۔ ہاں۔ پانی میں ہی ڈالنی ہے نا۔ ڈالنا۔ منہ میں کیا ڈالا ہوا ہے؟ چینی؟ یار، وہ ہاڑ پر درد ہے۔ ہاں، ہاں۔ میں نے سمجھا نسوار ڈالا ہے۔ نہیں یار، ہم نسوار والا نہیں ہے۔ کام چھوڑ دیا ہے؟ کون سا کام؟ ادھر سملوٹھے موڑ سے۔ نہیں۔ دیکھا نہیں ادھر؟ آپ ادھر آتے نہیں ہو۔ آتا ہوں نا میں۔ میں تو ادھر ہی ہوتا ہوں۔ آپ تو اسے بھگا دیتا ہے، ادھر اتنی مہنگی چیزیں لگائی ہوئی ہیں۔ بس مہنگا نہ لگا تو کام ہی نہیں چلتا۔ چلو ٹھیک ہے، آپ بولو کس طرح بول رہے تھے؟ یہ ڈیلیٹ کر۔ یہ ڈیلیٹ نہیں ہوگا، یہ پورا پورا چلے گا۔ میں تو کمنٹ کروں گا۔ آپ کمنٹ کرنا، بالکل کرنا۔ اے ساڑے پاپا ہور گئے جی، انہیں زبردستی پوڑیا آ، نسی رہے سن۔ تے آخنے سن، اے ایسا کیمرہ تساں کرنے ہو، تے اے کرنے ہو، تے او کرنے ہو، تے میں چلو تساں اج ویڈیو بنائی تے دسنے آں کہ اساں کس طرح کرنے آں۔ تے او ہن گئے تھے گھر، باقی ہن نکلساں آں زمان چوک آلی سائیڈ۔ موسم ٹھنڈا ہونا پیا، دھند شند پینی پئی ہے۔ اے ویکھو جی، تے تساں کی ہلکی ہلکی دھند وغیرہ نظر آئی وی رہی ہوسی، ادھر تے می محسوس ہوئی۔ اے ویکھو، او پار تساں کی گھر نظر آئی رہی ہوسی ہے۔ ہن موسم جیہڑا ہے نا جی، دھندلا ہونا پیا، اگلی دھند لہنی کونی، تے ہور پینا شروع ہوئی جانی ہے۔ جی ماڑے دوستو، فائنلی اس ویلے میں پہنچی آیا جی زمان چوک نے ایریا وچ۔ اے پتہ نہیں کون بیٹھا، پچھانو نہیں ہونا نہ پیا۔ پچھانو، اس ویلے دیر لگنا، تے جے چٹا رنگ دسنا کون تساں کی؟ چٹا؟ چٹا جھاٹا ہی دسنا پیا، رنگ تے کون دسنا پیا۔ چٹا جھاٹا تے منہ پر ہی ہے نا، جے پچھے کوئی کندھے نہ لگا۔ او دیواراں وی دسنیاں پیاں۔ منہ چٹا ہے کونی؟ منہ تے کون سائیڈاں چٹا چٹیاں نے کونی؟ دیواراں جیہڑیاں چڑھیاں، او چٹیاں پھر دسنیاں۔ دیواراں ہونیاں چٹیاں۔ او پچھلیاں۔ او چٹیاں نے۔ پھر انہاں کول جائی سوال پچھو۔ اگے آٹا خراب ہی لگنا۔ ہور سناؤ؟ اللہ نے شکر ہے۔ کدھر کدھر ہونے ہو؟ اے اپنے ٹھیے پر۔ ہن ٹھیا کل ہے تو بعد مگی نال ہوئے اس ٹھیے پر۔ کیاں؟ میں چینج کرن گیا۔ کدھر جلے ہو؟ میں ہن کوئی پٹھی کرساں نا۔ میں بھی نال جلسو۔ نہ۔ ہن ٹائم نہیں پٹ کرنا۔ نہ، نہ، آئے ٹائم ماسٹر جی، این موقع پر ایہا بندہ ہونا نا، ٹائم پٹ کرنے نا ہونا، جوانی ہن کرنا نے۔ نہیں، نہیں، چاچا، کیا کروں وہ؟ کیا کروں وہ ہن؟ یوٹیوب نا چینل نہیں؟ ہاں، ہاں۔ اس کی تھوڑا ڈفرنٹ کرساں۔ پھل لاسو نال۔ اور کوئی کرساں، ہن کٹویاں آنیاں نے، بس دو جو دیساں۔ چھوڑو، اے بھین روز جیہڑا نے ولاگاں آلا کم نہیں۔ تے گھروں تاں نہیں آخیا؟ عوام وی تنگ پئی وی۔ گھروں تاں نہیں آخیا نے؟ گھروں نہیں آخیا میں، گھر نے۔ اچھی چیز ہے، چلو اے ہے کہ گھر ہانڈی روٹی پکی جانی۔ ہاں۔ گھر آلے وی خوش۔ نالے ویسے گھراں نے سکولوں نکیاں چھٹیاں ہوئیاں، کوئی 3 کو مہینے نیاں، سیالے نیاں۔ اچھا۔ تو سارے گئے وے اپنے نانکے پاسے۔ میں پچھا کلا موڑا موچی مقدم، کھلا پھرساں، کھلا کھاساں۔ 3 مہینیاں نی گرمیاں نی اتھا چھٹیاں جیہڑیاں ہونیاں نی، او 2 مہینیاں نی ہونیاں۔ چاچا پتہ نہیں کیہڑے علاقے رہنے، اتھا چھٹیاں ہوئی گیاں 3 مہینیاں نی، کوئی ٹھنڈے علاقے رہنے جتھا برف پینی ہے۔ اتھا دھنداں پینیاں، اج کی تقریباً دن لکھتا۔ روز دھند، روز نھیرا، روز سردی۔ سر، گورنمنٹ ساڑی پاکستانی اتنی نیک ہے، انہاں آخیا 3 مہینے نی چھٹیاں کٹھیاں کرو۔ ٹھیک ہے۔ تے جاؤ پترو نانکے، ٹھنڈا علاقہ نے، رہو ادھرے۔ ادھر گھٹ سردی تھی، جدھر گئے ادھر زیادہ سردی ہے نے۔ ماڑے خیال نھیرا ادھرے پینا جدھر چاچا ساڑے پھری جانا ہے۔ تے باقی نہیں، اے نہیں پتا کہ اتھے آزاد کشمیری حکومت اپنی ہے تو چھٹیاں او دینی ہے۔ پاکستانی حکومت ادھر میسج کرنی، ساڑے نے کیا پسلی منی جے کولوں دین کچھ چھٹیاں۔ میں آنا، میں اک وی ثابت کری دئی اوڑو، اج میں جرمانہ بھرساں۔ نہ، اتھا چاچا بک ساڑا کشمیر وی دسو، اک وی بندہ اپنی مرضی نی چھٹی کرنا ہوئے۔ پاکستانی چھٹیاں ہی ہیں اس ویلے کوئی۔ پاکستانی لگ رہا مارنے نا گرو، پیپر سوہا نیلا پیلا۔ اے اپنے آپ دونے۔ اور کشمیری چاچا جا وی کئیاں علاقیاں چھٹیاں ہی ہیں۔ 2 مہینے دیاں۔ چھٹیاں تاں اساں کی کل دتیاں نے۔ کل دتیاں نے؟ کل۔ پھر بھیجو انہاں کی۔ کل پہلی کٹوی ماڑے بھینا بھرا تساں تکسو ماڑے ہتھاں نی مٹی نی کٹوی اس نے ہوئی۔ اساں بنائی ہے؟ بنائی نہیں، جلے آنساں۔ کمہار ہونے اساں۔ کمہاراں نے کم کرنا پیسی نا ہن۔ کوئی مسئلہ ایڈا بڑا نہیں بھائی، کمہار وی انسان سن، اساں وی انسان ہی آں۔ مین کہ کٹویاں تساں بنانے رہے ہو؟ کٹویاں بنائیاں نہیں، کٹویاں بناساں جناب۔ کیسیاں؟ چوزا۔ چوچا۔ گوبھی۔ نہ، چوچا آخو۔ دالی۔ چوزا نہیں، چوچا آخو۔ دیسی چوزا ہوسی۔ چوچا۔ دیسی چوچا ہوسی جی۔ چوچا، ہائے۔ کھاساں پھر اے لمیاں لمیاں چوڑیاں۔ ہائے۔ دیسی۔ تے شورا ہوسی دو دو بالٹیاں وچ۔ چھالاں ماری تے بوٹی لوڑساں۔ اے منہ، اے منہ اور منصور کی دال۔ اے منصور جٹاں نی دال نہیں نے، ساڑی اپنی نے۔ دال مونگا نی اس نے۔ ارے تساں وی دال جیسو دال کھانے سا۔ دال مونگا نی وے نا۔ ہاں۔ صحیح بنتی وے پتلے جی۔ شوربے آلی۔ شوربے آلی۔ ہاں۔ کسٹرڈ مشرف نے سوڑی لینی، وچ وے دیسی گھیو نی چمچ پئی وی۔ ٹھیک ہے۔ او ہو ہو ہو۔ او ہو ہو۔ اوئے۔ چٹنا جائے بندہ۔ سواد آئی جانا۔ دال وچ لوڑنا لگا دال۔ دالی کی کیسے لوڑ سکے؟ او وی جو لوڑا نے بندہ جیڑا ڈولیا ہوا نا۔ دالی کی کیا کرنا ہوتا؟ اے صحیح بات ہے۔ دال تے باقی اور سناؤ جی، تساں؟ الحمدللہ، اللہ نا شکر۔ سردی زیادہ نہیں لگنی تساں دونوں جانی؟ سردی بہت زیادہ ہے۔ بہت زیادہ ہے؟ بہت زیادہ۔ صحیح نہیں چھٹیاں ہوئیاں؟ اساں چھٹیاں نہیں ہونیاں۔ کیاں؟ وہ آنے نے، جس نے سبق یاد نہ کیا اس کو چھٹی نہیں ملے گی۔ ادھر کسا چھٹیاں ہوئی گیاں؟ انہاں یاد کیتا ہونا۔ کیا چھٹیاں ہو یاد کیتا۔ 3 مہینے چھٹیاں کیتیاں، کتنے بھیناں بھرا سردی بھنگنے۔ پتہ نہیں چاچا کہڑے علاقے رہنے جتھا 3 مہینے نی چھٹیاں ہوئی گیاں۔ چلو بچیاں کی عیاشی مارن دیو، او وی کل بڑے چاچا بنسن۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ الحمدللہ۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ زبردست، بہترین۔ سعودیہ تے چھٹیاں تے کون سا ہونیاں؟ جی؟ سعودیہ۔ میں جتنے دیہاڑے رہیا، تے پتہ لوانے نا ٹائم ہی نہیں لگا کہ چھٹیاں وی کتنیاں ہونیاں یا کس مہینے چ ہونیاں، کیا معاملات ہے۔ بھلی گیا۔ لیکن سردیاں ہی کونی پینیاں، تے گرمیاں نیاں کیا پتہ دینے پین۔ دینے ہو سن ظاہر ہے۔ سردیاں نیاں کوئی۔ تے ادھر چاچے ہوراں کی چھٹیاں ہوئی گیاں، 3 مہینے نیاں۔ میں نا جس ایریے چاچا رہے، اساں وی تو جلانی 3 مہینے نی چھٹیاں تے لبھن نا۔ 3 مہینے نی سردیاں نی تے 2 مہینے نی گرمیاں نیاں۔ 5 مہینے سالہ چھٹیاں۔ ہاں ہاں۔ واہ۔ تے باقی اپنیاں چھٹیاں الگ۔ اے اگر ہوئی جائے تے پھر تے میں نا زبردست آ نا۔ بہترین نظام ہے۔ زیادہ چاچے نی رائے کوئی گورنمنٹ یا پہنچی جائے، کوئی عمل ہوئی جائے۔ حالات دسنے کونی ہے۔ نہ، نہ، کوئی پتہ نہیں۔ تے باقی کدھر بزی ہو؟ اساں میسج نہیں اچھے پے یو کے سوں؟ نہ، نہ، اتھے تھمبنیل تو علاوہ کوئی بھی نہیں۔ کیا تو میں سنتا سی کہ تساں کی شادی وغیرہ لگی سی، میں کہتا کوئی میسج وغیرہ اچھے پے۔ اے، تساں کچھ ہے کوئی بہوں غلط سنتا ہے، پرسوں جب میں آیا، ٹھیک ہے، کیمرہ آن کری تے آیا جی، تساں نی منگنی ترٹی گئی، پتہ نہیں کیا، میں او پاپا ہوئی ہی نہیں، ترٹی کدھروں گئی؟ میں کہتا چلو بات ہوئی جائے، پر نہیں ہونی پئی، میں حالات نہیں دسنے پے۔ اے کوئی سعودی آلی سائیڈ سنی ہوسی یا انگلینڈ آلی نہیں، امید آ کوئی۔ او ایڈے ہونے آلی ہونی، تساں نے بانے پتہ، تساں ہر ویڈیو اپنی بائی بائی مری گئے ہو، میں کنوارا۔ صحیح بھی مشورہ دیو نا۔ مشورہ تو اس بندے کول کنے ہو بھیا۔ تساں نے نہیں کوئی گل ہے، ادھروں، ادھروں۔ ادھروں، ادھروں۔ ہاں۔ ہاں جی، تساں بھی مشورہ دیو نا۔ بیان کرو نا۔ مشورے پر عمل نہیں کرنے۔ کیا فائدے اس نے؟ بہت فائدے ہیں۔ ہاں۔ بہت فائدے شادی۔ سب سے بڑا فائدہ؟ سب تو بڑا فائدہ ہے کہ انسان بے شمار گناہ تو بچی جانا۔ نیندر نہیں۔ ہاں؟ بے شمار گناہ تو بچی جانا۔ گناہ تو بچی جانا۔ اے فائدے پوچھنے پے، صحیح پوچھنے پے، میں وہ بس ہاں۔ نیندر نہیں پوری آ سکتا کون؟ پاپے یار، ایکٹیو لگنا پیا۔ اکھیاں ملنے ہونے، یہ بنے راتی نیندر نہیں پوری ہے، بچیاں سینے نہیں دیتا۔ اکھاں ملنے نی مین وجہ ہے کہ موٹر سائیکل ایک گیا چلانے، تے ظاہر اسیں پتہ ہے اکھاں نی ٹھڈی ہوا لگنی، تے اس وجہ سے او موٹر سائیکل ذرا چلانا۔ اے چلانا۔ چابی ماڑے تے یہ کچھ چلانے پاپے۔ چابی سو اپنے موٹر سائیکل نی سکھلائی ہے سونا راہ چ۔ اے ذرا موٹر سائیکل کیا کرنا جی، میں چلانا موٹر سائیکل۔ اے خالی او گلاں نے نا۔ اے گلاں ہی آ۔ جی ہاں۔ سچ بولی رہے۔ جو کہوں گا سچ کہوں گا، سچ کے سوا کچھ نہیں کہوں گا۔ جھوٹ منہ آ پر۔ موٹرسائیکل کچھ چلائی جاندا جی، گواہ ہے بندہ۔ اج چلائی جاندا نہیں نا۔ اج چلائی جاندا۔ میں چاچا۔ ویسے ہی چلانے۔ ویسے ہی چلانے۔ اے ایک اور گواہ آئی گیا۔ مطلب چاچے کیا آخیا، انہاں آخیا ویسے ہی چلانے، جسلے کوئی کمے آلی گل ہوئے، اولے ہی چلانے۔ کمے آلی گل ویسے ہوئے۔ ہی چلائی ہونے نا۔ چاچے نال ہی بھینو بھراؤ، میں جھوٹ نہ مارنا، جلے بھی تکیا، انہاں ہی چلانا تکیا۔ چاچا اے او پکے بھائی گواہ۔ پار بیٹھے ہو نا۔ او صرف گلاں کرنے۔ پھر تقریر نواز شریف والی۔ جی ماڑے دوستو، تساں تکنے سو ہن بندوبست جیہڑا ہوئی گیا جی، او سردی آلا ہوئی گیا، کیونکہ ہن رات پینی پئی ہے۔ اے تساں تکی سکنے جی ماحول ماشا چند وی نکلی آیا، تے باقی گیا پچھے تساں تکو نا لائٹاں شائٹاں جیہڑیاں ہیں جی، او وی آن ہوئی گیاں، موٹر سائیکل آلے عوام جائی رہی، لائٹاں شائٹاں بالی تے۔ ساڑی مرضی ہے ہن جلاں گھر، رات پینی پئی ہے، موٹر سائیکل او دا چابی لائی اسی، اسی ہن کک مارساں جلساں گھر۔ باقی ویڈیو نے دوران اگر کسے قسم نی کوئی غلطی کوتاہی ہوئی گئی ہے تاں معاف کرے، تے دعائیں یاد رکھیا، تے تساں کی اجازت، اس دوران ساڑی خدمت اسے طرح سا نئی نئی ویڈیو کے ساتھ حاضر ہونے سے، تب تک دیسو اجازت، فی امان اللہ۔